بسم الله الرحمن الرحيم دوستو جيئن ته هي منهنجي وڊيو موڪلڻ جو سبب اهو ئي آهي جيئن ته ڪافي غلط ۽ هڪڙا گهٽيا انسان جيڪي غلط آئي ڊيون ٺاهي ۽ منهنجي لاء بريون خبرون هلائن پيا ۽ منهنجي پرستارن کي منهنجي فيملي کي الاهي ڊسٽرب پيا ڪن ڪافي هزارن ۾ مون ڏي فون اچن پيا منهنجي فيملي ڊسٽرب ٿئي پئي منهنجا پرستار چاهيندڙ ڊسٽرب ٿين پيا مان خود ڊسٽرب ٿيان پيو. هڪڙا ڪجهه اهڙا غلط ۽ ذليل انسان آهن جيڪي اهڙيون آئيڊيون فيڪ آئيڊيون ٺاهي ۽ اهي پوسٽون رکن پيا جيئن منهنجي اڄ جو ايڪسيڊنٽ جي خبر هلايائون بلڪل بي بنياد ۽ غلط خبر مولا جي ڪرم سان الله جي ڪرم سان مان بلڪل ٺيڪ ٺاڪ آهيان ۽ اوهان جي سامهون آهيان اهڙو ڪوئي اشو ناهي اهڙو ڪوئي مسئلو ڪونهي. مان عرض ڪندس پنهنجي ادارن کي ايف I وارن کي اي ايس I وارن کي ته هي غلط آئي ڊيون جلدي سرچ ڪيون وڃن ۽ هنن کي وڌ ۾ وڌ سزا ڏني وڃي جيڪي منهنجي خلاف لکي رهيا آهن ۽ خلاف منهنجي فيملي کي ڊسٽرب ڪن پيا مون کي ڊسٽرب ڪن پيا منهنجي چاهيندڙن کي سيڪڙو لکن ۾ ڊسٽرب ڪن پيا منهنجي فيملي کي ڪجهه به ٿي سگهي ٿو اهڙي پوسٽ پڙهندي منهنجي ٻارن کي ڪجهه ٿي سگهي ٿو انهن جا ذميوار اهي ماڻهو هوندا ۽ جلدي جلد کان جلد اهي آئي ڊيون سرچ ڪري مون کي انصاف ڏياريو وڃي ۽ انهن کي وڌ ۾ وڌ سزا ڏني وڃي thank you مهرباني.